مساكم الله بالخير. الحين احنا متجهين حق الاحمدي، هذا احنا عند البوابة بس زحمة. نشوفكم ان شاء الله هناك، كملوا وياكم لويتنا. كل عام وانتم بخير، هلا بجوي، هلا متابعين سادي وحبيبي وقلبي سليمان القصار، الله يحفظكم ويحفظ احمد القصار. الله يسلمك، يعز شانك يعز شانك ابو خالد. يلا روح. انا مخيم. بس احنا معنا، احنا اول واحد. طيب وبعدين؟ بعدين كيفك شنو تبي؟ في كاف حمود. تباشر انت حطه حطه. حطيت عمايلي بالموتى. ها صاعد ال stage يبا؟ ان شاء الله. الله يوفقك. يلا. تحت ولا فوق؟ فوق ما في مكان. لا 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 لا. فيديو. خط بالنص، خط فهد. بس انا كان مضبوط بالنص. الحين عدل اشوف. بسم الله. ابي شو اسمه؟ وين الورقة اللي بقرا؟ ووجوده نستحق وما نشوف الا المتعة والخير. رحبوا معي ابو داوود سليمان القصار. على كويتنا وعلى شيوخنا وعلى حبايبنا واهل الديرة كلهم، عسى الله يحفظهم ان شاء الله جميع. شيخ فواز ما قصر، عسى الله. قولوا امين. واسمع على اهلكم ويبابكم. هذه الشيله عمرها تقريبا 60 سنة. يقول الف التهاني وفرحه عيد بسمة الكويت العلم لاحة. الحين عندنا صباح الاحمد، لك التأييد يا موهب لشعبك الراحة راحة. عيدك وعيد الشعب يوم عيد، شعب الكويت يبدا صباحه. يلا ابو تهاني وفرحة عيد بسمة الكويت العالم لاحة. والف التهاني وفرحة عيد بسمة الكويت العالم. صباح الأحمد ولك التأييد ويا موهب عيدك وعيد. عيدك وعيد. ويا الله يا معتلي يوم. وطالبك بس ما بس على الشجع اللي يذكرون. ابي صفقتكم ويانا. عاشر افتح الصوت زيادة. عاشر مرحبا مرحبا والتحيه والسلام. مرحبا مرحبا والتحية والسلام. شيخ فواز اللي جمع لنا ربع، اللي جمع لنا ربع الحساب. مرحبا مرحبا والتحية والسلام. اشهد ان العيدين يسجل كل عام. ويحفظ رايتنا احنا حضرها ان شاء الله دوم. شفت خلي شفت خلي والمنظر زين باين وظل مشى ما بيت زين وقبل يهل الصوت عندي هناك ما يبين، لازم اياها الصوت عشان اقدر اسمعكم. من المسؤول عن الصوت لو سمحت؟ بس ال monitors. غاب القمر عنا، غاب القمر عنا والله. يا زين واصلنا. غاب القمر عنا والله. يومنا نعيش الدنيا تسمع. غاب القمر عنا والله سليمان. وتقرب جبالها وش فيك وربي عطانا يوم الجيران. تعال اسأل الشوق. غاب القمر عنا غاب القمر عنا. حسن السلام يا حبايبي، أحبك أحبك أحبك، يا سلام يا سلام. الله يبعدك يا سيدي عن الجهال وتقريب الخبر. يا سلام، ذكرني يا صحابي، ذكرني يا حبابي، وانت الغرام. سقا سقا شباب عشا. يا سلام. يسلمون ابي الصفقه اللي. حتى المريض يشفونه. عسى الله يعطيكم الصحه والعافيه دوم. الحين مع عيالنا دوسري، يلا حبيبي، يلا عبد الحين. في عيدنا وفي اعيادنا الوطنية كلها، وشيوخنا وحبايبنا. انا بالعمل لكم تحركنا انا صدق عدل بس. اسمع، صورة بس، صورة واحدة. والله راح اقعد على الكرسي بعد روحي. يلا. بس خلاص، security، افتح طريق، افتح طريق. داوود، داوود. ان شاء الله، والله بقعد على الكرسي بعد روحي. يبي يسوي عين. بس خليه يقعد، خليه يقعد، خلوه يقعد. يبي يصور فيديو. اتشرف اليوم في عبد السلام مقبول، من اشهر فنانين بالكاريكاتير والرسم بالجرايد، وهذا شرف لي ان انا قابله. يلا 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 يلا. يلا مر. قاعد يصور، ماكو فايده. يبا شلونك يبا؟ يعطيك العافية يبا، الحمد لله على سلامتك. في قهوة يبا. الله يسلمك. اصبر اصبر، يلا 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 يا بابا، يلا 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 يبا، يا شباب، يا شباب، يلا خل ابو داود، يا شباب، يا شباب، خل ابو داود يركب هناك يا شباب. ابو داوود. هلا والله عمي، جاب لك القهوة والله. اسعد، هو من الغالي علينا ده، عمي الغالي والله. زمان، سكر باب، سكر باب، سكر، سكر باب. انا قاعد اقول لك ما خلاص المقطع ولا؟ لا لا ما في امان الله. ردينا الشاليه مرة ثانية، والحمد لله الحفلة تمت كلها بنجاح. Love you. تأكد بس انه شوي مع على السماور عدله.